Parmi les acides gras suivants, indiquez lequel est sans un des précurseurs pour la synthèse des glucosamines. Ça peut être un, ça peut être plusieurs. Donc, on a un halal qu'on peut le شكون من الأسيد غراس في موها ذي يكون مش يكون بريكورسور pour la synthèse des eicosanoïdes. أسيد راشيدي. نعم. ها؟ نعم. ساتوري. أسيد لينولي. وي. بالميتيك. نعم. ستياري. نعم. ألفا لينولينيك. وي. بريسيزي pour cet acide gras, ou ces acides gras, ça dépend. T'as un mazouz, mon ami. Précurseur de la nomenclature grecque. C'est tout. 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 Question 2. Parmi les acides gras suivants, le ou lequel est ou la sont un ou le des précurseurs pour la synthèse des prostanoïdes de la série 3. C'est la série numéro 3, mané. Donc, acide arachidonique. Et où est-ce? Série 2. Dinolique. Chiat. Série 2. Il y a 2 linoléiques. C'est le 2 oméga 6. Mais je vais gagner à ti. Il est bien à série 2, ça marche. Il est bien à série 1. Il est au moins une sauce. Il est au moins gamma ou la rachidolique. Les cosa. Oui. Gamma linolénique. Non. Alpha. Alpha. Gamma, c'est la série 1 ou la 2. C'est l'oméga 6. 3 oméga. 3 oméga. 6, il est bien que 10 oméga malinolinique, les 4 oméga 6, 3 oméga 6, il est bien là avec l'arachidonique, 4 oméga. Oui. Donc l'alpha, oui. Donc on a CE. La nomenclature grecque, lequel de ces acides gras précurseurs est essentiel? Précisez sa nomenclature grecque. Je vais dire tout, mais donc, je connais l'essentiel. Alpha. Alpha. Donc, on va trouver alpha, c'est fou. Alpha. Là, quand tu trouves l'inolinique, c'est fou. Allez, alpha, tu fais ma. Gamma, l'inolinique. Donc, quand tu trouves alpha, c'est ça. Donc, c'est l'alpha, l'inolinique. Je connais la nomenclature en théo. Voilà. الكلاس هي الان دو لكن كي يقول لك انا بروستانويد سيري 3 شنو اللي ماشي مشكل كلاس 3 ايه شنو ما يقلقش هما دي بروستانويد بانواعهم الكل الاي والاو والاف والدي سيري 3 شنو المشكل سهمني راهو ساي ستوريز راهو كي تلقاهم ما تتبلوكيش ها ديما السر هو مش باش يبلوكيك في كلمه سيري وكلاس راه باش يبلوكيك في الدو وتروا منين جايين دونك انت تعرف اما راهو اللعبه ماهيش باش تكون نحب نشوفك تعرف شنو بون اذا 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 انك تعرف انه مثلا الدو جاي من نومبل دوبليزون كونجوكي على لي شين لاتيرال نحب نسميها سيري نسميها كلاس انت حر الالفا لينولينيك على السيري 3 على خاطر 3 ويكا على خاطر 18 3 ويكا 3 هو سي تان 3 ميجا 3 هذاك الالفا اللي نوليني احنا قلنا كبيره في السيري في بوك سي باك سي لي فدان ويقعدوا سيري هو فيه 9 و 12 شكون؟ ميلينيك الفا هو نحلي ما في 9 و 12 9 ما في 2 ليزون دونك 2 كاين ديريكتومون استنى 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 استنى
يا اخي انت الالفا لينولينيك باش تخدم عليه ديريكت لازمك ترد له بي ار شي تخدم عليه ديريكت يا اخي سي با دي سي كوزا سي تان سي 18 لازمك تطلع الالفا سي تان بريكورسور هذاك اسونسييل اي سي تان بريكورسور هو اسمه دي سي كوزا سي با دي سي دي اوكتا دي كا Les postanoïdes, les écosanoïdes, c'est des C20. Ils sont tous des C20. Un, deux. Moi, je suis des 3 oméga 3, autre qu'il y ait. Alors, je fais 3 doubles hommes, ni je peux rire. C'est un essentiel. Un, deux. Un, deux. C'est des essentiels. Maintenant, le PA, l'écosa, penta inouï. Est-ce que c'est un acide gras essentiel ou elle est? Le PA. لا. يفوا تجيب لي برشا الفا لينولينيك تو نجي نصنعو. اوكي تنجم تجيب له PA ديريكت من الحوت راه موجود. وفما الفا لينولينيك تنجم تجيب 3 اوميغا 3. اي. كيما لا راشيدونيك ماهوش اسونسيال ما يجي من ماكله. باهي شنو هذا وين؟ واه اسيد غراس سويمون. Le, lesquels sont un des précurseurs pour la synthèse des prostanoïdes de la série 2 Série 2 pour les prostanoïdes classe 2, comme tu veux. Ça s'utilise, les deux noms. Acide arachidique. Non. Acide linoléique. Oui. Gamma linolénique. Oui. Oui. Oui, de l'arachide. Oui, gamma. Acide alpha linolénique. Non. Dis-moi gamma linolénique. Oui. سمعت مسوي الأسيد ألفا ينجم بعد كي يعمل واحد هذا بعد ولا ها؟ Gamma linolénique. Gamma linolénique. Gamma linolénique. Tu veux dire l'arachidique, je veux dire l'arachidonique. Il y a tique l'arachidonique. Gamma, donc, et donc, après tout ça, il y a tique l'arachidonique. Oui, il y a tique l'arachidonique. L'alpha linolénique. Oui. Non, non, non. Il y a tique l'arachidonique. Il y a très instable. الفا لينولينيك عنده الحق شنو يعطي الفا لينولينيك اكسيد 3 اوميغا 3 يعطيك الكاتر اوميغا 4 اوميغا 3 ايكو زبطه كوبا باهي لا بشويه عادي لا كان شويه مشيت لو بي ا مع سيري 2 3 اما انا فاش خممت باسكو سي تري زاستار الفا لينولينيك ما يركحلكش ما فماش تيوريكمون كلامك صحيح قالك باش تقف في فانا فانا طلع فاش فاش يخمم كاتر في السيفان كاتر اوميغا 3 ما يعطيش هذاك دي بروستا دي بروستا دي سي كوزانو لا ما يعطيش يعطيك شي يعطيك دو بيا الفا لينوليني باش يعطيك دو لا سيري 3 كلاس 3 ما يعطيك سيري 2 معناه ما يتعاملش كيف وكيف لا راشيدوني 4 اوميغا 6 4 اوميغا 3 مش كيف كيف معناتها في الفا نعمل كاتش ليكوزا بنتاي وي اي هكا هكا وبعد باش يمنا في الدوكوزا اي سمحني دونك الالفا وي كاتش سيري 3 صحيح ما يعطيش سيري 2 على خاطرك ال 4 اوميغا 3 انستابل مش باش يركح باش يخلي الكوكس تخدم عليه مش تلقاه في الفوسفوليبيد تيوريكمون وي كلامك اما ما يصيرش ماهوش فوسفوليبيد ماهوش اسيد غران انتيغري اون بوزيسيون 2 تو فا انتيغري يا اما الاا يا اما دي اومو كما لينولينيك اللي هو سيتا فيبر راهو تاع السيري 1 راهو 3 الكات يا ربي 3 اوميغا 6 سي 20 3 اوميغا 6 هذا هو راهو ضعيف راهو خاطر اكثر باش يولي اسيد راشيدوني 4 اوميغا 6 لا تحطو موجود خاطر مع معترف اللي موجوده حاجه سيري 1 كلاس 1 موجودا اون موجودين ال ان اما اضعف الكل اللعبه توا الكل عدو وتروارا ولا راشيدونيك ولا بي ار الخدمه الكل راهو عليهم اما موجود اما حاجه من الاوميغا 3 سيري 2 لي 2
دونك انت علاش ضربت لي في مخي ما رجعت انا تو تيوريك مو هي ما ليه مش كبير مش موجوده باهي لسون في الختام دونك عندك بي سي بي سي دو باهي لوكيل دو سيز اسيد غرا بريكورسور ايسونسييل ها ولا ليك Parmi les composés suivants, le ou lesquels sont des prostanoïdes. Acide arachidonique. Acide gras, mange prostanoïde. Acide gras précurseur. Cyclopentane. Eh, mange cyclopentane. Ben, l'hypoxie. Non. Tromboxane. Oui. Prostacycline. Oui. Tocotrier. Non. Parmi les prostanoïdes suivants. Et d'où des questions à dire, Parmi les adobes, quels sont des endopéroxydes? Parmi les composés suivants, les ou lesquels sont impliqués dans la synthèse des prostanoïdes de la série 2. Et alors, c'est de la manière, la classe 2. Ben. L'arachidonie. Oui. Oui. Prostaglandine H3. Non. Hein? Non. Fox 1. Oui. Oui. قلت لك سيري 2 نحب سيري 2 شكون اللي داخل في سيري ولك عاد كوكس 2 وداخله في سيري 3 كوكسا مش معناها مش هي كان قلت لك اللي كاين سونتا بيكي دون لا سانتيز دي بروستانوي نص دونك شكون اللي داخل رشيدونيك هذا كان حديد الكليكوزا ما يعطينيك سيري 2 معناها كون جيت ريبونس بلاصة ارشيد ارشيدوني كان جيت الكليكوزا كان جيت لينولي انا ما نقولوا لي زيد لا صحيح لا صحيح دون سيري 1 لا لينوليك رينا شنو يعطي سيري 1 شنو يعطي سيري 1 وسيري 2 سوا لو ميم ريزونمون كي جيت قلت لك كوم لينوليك معناها ينجم يعطي 1 ولا يعطي 2 يعطي 1 ولا 2 ولا 3 ولا 3 اي شنو هذا قولوا لي على شكون؟ على لينوليك كلاس 2 مين كوكس يخرج لك 2 وال1 وال3 متفاهمين اما عاد نرجعوا على سبيسيفيسيتي كان نحط لك انا هنايا لايكا ليكوزا فانتاينوي ليه؟ باهي هاني حطيت لك الاش 3
La série 2, la, ok, je comprends votre problème. Tout ce qui est exclu va. Et tout ce qui peut être impliqué sans qu'il soit spécifique. Voilà. Donc, elle a peut-être j'ai vu un peu différemment la chose, mais vous avez raison. Donc, la rachidonie coquille, l'âge 3 l'est, coxa i, elle il est, elle qui. Vous avez raison. La logique s'impose ici. Quel hâtit de cox 2? Oui. من الاول على حاجه اخرى قبل كان حكيت لك كان حكيت لك دي اومو كمان نو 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 اما كي نحط لك ديومو جمالينيك اوكي بي لكن الجمالينولينيك يهز للدو راهو زاد يهز للان ويهز للدو سي بوسيبل هانتو هو بالحقيقه هذاك هو راهو يهز للدو راهو قلت لك راهو كاسيد كرا في البوزيسيون دو ضعيف الجمالينولينيك ضعيف تو سكي كلاس 1 ضعيف ودلتا 6 دي دلتا 6 دي ساتوراس كاين خاطر تجيب بعد لي لونغاز كاين سيري 2 باه اما هذوكما ان ديتاي ياسر قوي ما نحبش نضربوا فيه باش كاين باش نضربوا منه دلتا 6 مش 6 دلتا 6 كاين سيري 1 الاولانيه اللي انا دلتا 6 تزن زوز دلتا 7 تزن انا الاولانيه دلتا 6 دلتا 6 دلتا 6 دلتا 6 ماشي كلاس 1 معروف كلاس 1 هي 3 اوميغا 6 ستوف غالي 3 اوميغا 6 هو اللي يعطيك كلاس 1 يقعد لك كان الليزون في 14 هكا هو في هومو كمال يوليني لي بروستاغلاندين لو بريكورسور كوما اي لا بي جي اش جي والهاش وبلاش الهاش هو امهم اول بروستانويد يخرج جي والهاش جي اول وحده تظهر والهاش هو البريكورسور اللي باش يتفرع منه الكل كان حطيه البريكورسور الهاش جي صحيح حسن زوز صحاح الهاش جي مش جي هي لا فورم جي اللي انستابل اكثر من هاش والهاش هو بيدو انستابل مش باش يركح هاش ما فماش بروستاغلاندين لاكسيون تاعها جايه من هاش باش يتفرع باش يعطي سون دي بريكورسور زوز دي بريكورسور مي سو كي سور اول سيكلوبانتال غر هو الجي وفي جرت من هاش شان الهاش ماهيش بريكورسور نتاع لا هي بعد تحب تحط الجي الهاش كلهم دي بريكورسور علاش هي البيروكسيداز راهي لاكسيون تاعها اوتوماتيك بعد الكوكس الضرب على الكوكس خدمه الكوكس جيك الجي هبطت الهاش اباريسيون انيليبتابل بالطبيعية باش تخرج ما عليها لا ريغولاسيون لا حتى شيء بيروكسيداز في جرة الكوكس والكل هو نتاع الكومبلكس الجي اس سانتيتاز دونك بريكسيون كومان هي الهاش خاطر الهاش هي نبات تحب تحط جي سلاحة تحب تحط جي راه بريكسيون زاد
L'enzyme clé de leur synthèse est la phospholipase A2. Non. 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 Ah, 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 ah. C'est la PGH. C'est la PGH. Tu as le caucus. On a manqué le peroxydase. Le peroxydase n'a rien dit. C'est une fonction couplée. Le cox, peroxydase, on va voir. Donc, il est une fonction qui est la prostate. Il est le cox. Il est le cyclopentane. Donc, il faut se voir pas à deux. Elle ne fait que taille la GPI. La GPI n'est jamais à faire de l'hypoxygénase. Non, je ne sais pas. Leur structure comporte un hétérocycle acisomé. Ubiquité, biscol, le quatrième B4. Le précurseur commun est la 15-hydroxy-peroxy-hyposatitra-inoïde. C'est 15-hydroxy. L'enzyme clé de leur synthèse est la 5-hypoxygénase. Leur structure comporte le glutathion. Peuvent générer les leucotriènes cicales. Quel est le précurseur des incosanoïdes suivants? Je prends le précurseur MTA. Le thromboxane 1. Aïe. تتكور وعندك ثقه تلعب بالاوميغا كما تحب حط لي 3 اوميغا 6 صح عليك الاوميغا 6 فما ناس تخاف نجمو نكتبو هكا سيفان هبا شنو تكتب اكتب وراسي سد سيفان 3 اوميغا 6 ما عندكش مشكل اقوى شيء هذيك قوية هذيك لو كوتريان بي 4 لو كوتريان بي 4 اوميغا 6 لوغ 4 اوميغا 6 لو كوتريان دي 5 كوزا بنتانو بيا كوزا بنتانو اي بروستا سيكلين 2 اراشيدوني بي جي اي 3 كوزا بنتانو بيا هيدوكسين ا 5 بيا مش معاهم تروب نعاودوها تروب اوكسانا Le quatrième B4, acide arachidonique. Le quatrième A4,
راشيدونيل بروستاسيكلين 2 ولا كنت نجم نكتب بروستاغلاندين اي 2 راشيدونيل زوز يتبلعوا في السيكلو ويقعدوا زوز لبرا بي جي اي 3 او بي ا عندها 5 زوز يتبلعوا ثلاثه يقعدوا في شان لاتيرال دونك سي لي كوزا لو كوتريان دي 5 ديماري بخمسة دوبليزون دونك لو بي ا ترد دونك بلا كونجيكي امورك هذيك كنت نجم نحط لك زاده ليبوكسين كان حطيت لك مثلا لو كوتريان دي 4 ليبوكسين 5 بي ا 10 اليتا فيزيولوجيك اليتا فيزيولوجيك Les prostanoïdes tissulaires ont les propriétés suivantes. Augmente la sécrétion acide. Diminue la sécrétion enzymatique pancréatique. Prostanoïdes n'est pas monsieur. À l'état physiologique, les prostanoïdes font les tissus chenoïdes. Ah, ma PGE. PGE2. PGF T'as le COX-A Effet physiologique dominant COX-A à COX-2 Femme des organes COX-A, COX-2 Mais, encore un crâne, je vous détaille Il est dominé par l'E L'E ou l'F Vous m'avez dit, acte de moi je dis Le COX-A Diminue la sécrétion Augmente la filtration Oui. Diminue la contraction utérine. Non. Augmente. Vasoconstrictif pro-agrégant ou plaquettaire. Oui. À travers l'effet COX-1. À travers la thromboxane A2. Acteur 1000 prostacycline I2 lié à COX-2 inductible. Alors que là, on a un effet COX-1 dominant. Chauffe-toi qu'il est-ce que j'en ai un À l'état physiologique, le métabolisme des écosanoïdes est doté des propriétés suivantes. À l'état physiologique. L'activité COX-1 est supérieure à celle de COX-2. Oui. Les écosanoïdes agissent par voie nucléaire. Non. Stéroïdes, ou la thyroïde, ou la vitamine A. Oui. L'expression du COX-2 est ubiquitaire. Non. Ce n'est pas ubiquitaire, on est partout, mon jour. Elle n'est pas qu'elle a dit comme la constitutive. Non. Inductive. On est mon jour de naturisme, mon jour On a fait l'induction du gel. Certains anti-inflammatoires non stéroïdiens inhibent sélectivement les COX-1. اما فورت دوز تو ريفرسيبل بور لي دو سي بور سا ما عنديش ما عنديش تولي ما عنديش قيمه تولي ا غران دوز انا بلو دي في على الاكل اللي فيه هذاك كون ريشيرش ريفرسيبل سيتا بيديك سيبا لي ليبوكسين سون برو انفلاماتوار كوم سي لي ليبوكسين ي سون لا بور سوبوزي ا لاكسيون دي لوكوتريير فهمت خاطر ما يحكيوش عليهم سوفون اون لي نيجليج ما يحكيوش عليهم لي فوكسيف اما اكتشافي كي خزرت لي زارتيكل بار سيت اوكازيون تاع البول هذايا سيتي من اوكازيون بور بو بلونجي دون لي زيكوزانويد اكتشفت انو هذيك هي اللقطه لي ليبوكسين بروتكتين ريزولفين انتي انفلاماتوار انتي تيمورال حاجه مزيانه تقوى بالكوكس 2 تقوى باللو بي ا هذيك هي المقولات اليتا فيزيولوجيك L'effet protecteur vasculaire est favorisé par un régime alimentaire riche en acides linoléiques. Un régime alimentaire pauvre en acides écosables, pentaïnoïdes. Une stimulation de la COX-2. Est favorisé par une stimulation de la COX-2. Oui. Mais là, qu'est-ce que c'est
زوز غاطين هذه صحيحة هاك ولا هذاك اللي فيه هاك علاش لي زونتي انفلاماتوار سيليكتيف على الكوكس 2 يخوف خاطر بالجي انت كوكس 1 تاخذ الكوكس 2 تضرب تقول لي كوكس 2 واقف عليهم هما البروتيكتور كوكس 2 على الميسو وتقول سيليكتيف عليها تحب تربح لي ستوما تقعدها باسكولي قالوا شنو خلي كوكس 1 تاع لي ستوما تاخذ فهمت ب Un rapport PGI3, PGI2 inférieur à 1. Une augmentation oui. du monoxyde d'azote. Oui. C'est marou, c'est de ma chouette, parce qu'il y a des facteurs de relaxation vasculaire, mal pour stasiglique. Citez les principales écosanoïdes de la série 2 impliquées dans la réaction inflammatoire tissulaire. Un homme a des différents écosanoïdes. PGE2, PGI2, prostacycline, I2. معروف بتاع من منين يا بازو ديلاتاسيون او دي مو اسمها بازو ديلاتاسيون يتحلوا الحموريه يسمك ديلاتاسيون سي با هوني لا ديلاتاسيون دون لو كادر انفلاماتوار Et quand je dis I2 médié par le COX-2, COX-2 dans un effet inflammatoire, on est. Oui, le quotrien B4, c'est I2. Le quotrien B4, c'est I2. Le quotrien B4, ou le prostaglandine D2. D2. D2, D2, je dis, allez, à la chade, laquelle du COX est responsable de la synthèse exagérée? Tiens, quoi, Géo. شكون اللي هي مسؤولة عليهم هذو؟ كوكس 2 هي اللي في الارتروز في البولياتريت الروماتويد في السبونديلات هذوما الكوكس راهي على روحها راهي ديما موجودة اللي دخل على الخط هي الكوكس 2 هي الكوكس 2 اللي دخلت على الخط اوكي الكوكس 1 بتزيد تدخل زاد على الخط لكن الكوكس 2 اللي ما كانتش موجودة باش تدخل. Le côté B4. J'ai compris. Écosanoï. Je m'en ai mis série 2. مش لو كوتريان سيري 2 ايه لو كوتريان جايين من الراسيد الراشيدونيك لو كوتريان بي 4 معناها يوميا معناها الراسيد الراشيدونيك شكون ضربوا كوكس 2 ولو كوتريان سي 4 دي 4 اي علاش شكون لهم سيري 2 شنو سيري 2 جايين من عكس شنو هو لي كوزانويد كنقولوا تاع سيري 3 سيري 3 معناها راك تلعب مع لو بي ا اقل اكثر واحد بيكات اكثر عدد بيكات بيكات دون ليكسيون انفلاماتوار تيسولير بيكات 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 اكثر واحد اندكتيبل بالكوكس 2 فما الاخرين يمشيو لي اسانسيال هذوما خايبين لي كيستيون هذوما لي كيستيون باتو الخايبين هذوما خايبين على خاطر باش تبدا باهي مسيو اه هذوما اللي جايين من كوكس 2 كوكس 2 لا راشيدونيك تسمي كوكس 2 اه وي معروف لا راشيدونيك يخدم على كوكس 2 ليه لا راشيدونيك يخدم كوكس 1 كوكس 2 ديريج اكثر كوكس 1 يخدم على سوس يخدم فيها انفلاماتوار باش تجبد لا راشيدونيك على الكوكس 2 باش تخدم عليه لارشيدونيك وتخرج منه لي حاشيبين، نخرج منه الاي 2، نخرج منه الدي 2.
ونخرج منه الأدو ميكروزوميان والكوكس آن على إتاب بازيك تخرج منه الأدو سيتوزونيك وتخرج منه الأف دو معنى في الانفلاماتوار باش نخدم على الكوكس دو ونخدم على الكوكس آن على شكون؟ على الرشيتونيك راه باش نخرج منه لي بروستانويد ابروبريي دو شاك كوكس انا يمنع في الانفلاماتوار ميكروزوميال اكثر منها سيتوزوليك اللي هي بازيك نتاع الكوكس ان نتاع الكوكس الكوكس دو نتاع الكوكس دو خاطر هذيك هي علاش هما مشاو عملوا لي فيرم وخموا يلوجوا يكسروا في اليوس مع لي زينيبيتور سيليكتيف دو كوكس دو شنو البيوتو دي خاطر هذيك هي مربط المشكله نتاع لي بوسي انفلاماتوار في اللي مالادي هذه الكوكس دو كوكس ان يا اخي هاك مخليها الكوكس ان ومن شنو رابح انت طعم في زيني بيتور سيليكتيف كوكس دو ياك تاعنا حيت لافلاماسيون خاطر هما اصل المشكل مو مش كوكس ان اصل المشكل اصل المشكل هما الكوكس دو هما لي الاندكسيون بار لي بار توت لي بروسيسيس انفلاماتوار يخرجوا من الانترلوكين والتي ان اف الفا في البولي ارتيتيماتويد هاكا ولا فهمت ولا من غادي الاشكال On essayant de protéger l'estomac. Mais, rappelle qu'il y a un facteur de risque caractéristique de l'IDM. Parce que tu vas bloquer tout ce qui est protecteur. C'est le côté de l'hypoxygénase. Oui, le côté est ok, j'ai dit. Un autre truc, il y en a... On est pour dire ces deux, alors pour dire arachidonique. Rac, tu es plutôt effet acide arachidonique. C'était les principales hypozanoïdes de la série 2 impliquées dans l'inhibition de la sécrétion acide gastrique. Voilà, ok, ça va. Ouais. 15. La musculature bronchique subit prostaglandine E2. La musculature bronchique subit un effet bronchodilatateur sur l'effet principal de qui? E2 ou l'I2 c'est ozonique. E2 Deux cytosolides, un détail. Un effet bronchoconstructeur sur l'effet principal de qui? Des deux. Le leucotriène, le groupe C4D4E4. Le SRSA, substance de l'anaphylaxis.